ہیلو فرینڈز، السلام علیکم۔ تاں فرینڈز، کجھ بندے آہدے پئن سوشل میڈیا تے کہ ہݨے پاکستان دا وارا ہے، اسرائیل تے امریکہ ایران تے آ ڳئن تے ہݨے ول افسوس جیڑھی ڳالھ ہے یار، ہݨے پاکستان تے کوئی وی حملہ نہیں کر سڳدا۔ الحمدللہ پاکستان اٹومک ہے، انشاءاللہ راہسی، کہیں کوں طاقت کونی کہ اساں تے حملہ کرے۔ تے افغان ݙو تساں کوں شاید خبر کانی۔ افغانستان والے یار، تساں تے جݙاں برا وقت آیا، تساں ساتھ کہیں ݙتا؟ اساں ہی ݙتا ہاسے۔ تساں اے تھورے لیندے پئے، اساں تے دہشت گردی حملے کروا تے اے تساں تھورا لیندے پئے وے۔ تساں ونڄ تے انڈیا کنوں پچھو کہ انڈیا نال اساں کیڑھی حالت کیتی ہاسے۔ او مودی ہا نا، مودی، جیکوں ڳئوں دا موٹر پیندے۔ اوں اساں نال پٹایا تے اوں نال کیڑھی حالت کیتی ہاسے۔ افغانستان، توں یار اساݙا بھرا ہاویں توں، لیکن توں سمجھو نا۔ توں اسرائیل تے انڈیا دے ٹپاں تے آ تے پاکستان تے حملے کریندا رہ ڳئیں، دہشت گردی پھیلیندا رہ ڳئیں، تیکوں او تھورا ہک وی نہ یاد آیا۔ انشاءاللہ ہݨے تینوں وی پچھسوں، تیݙے پیو انڈیا کنوں وی پچھا ہاسے۔ جیندے توں اشارے تے چلدا پئیں نا، اسرائیل کوں وی طاقت کونی کہ اساں تے حملہ کر ݙکھائے۔ الحمدللہ اساں اٹومک پاور ہیں، الحمدللہ راہسوں۔ اساں کوں الحمدللہ بہادر فوج ݙتی ہے اللہ پاک، اللہ پاک دے لکھ تھورن۔ جیڑھے پاکستانی فوج دے خلاف ہلیندن نا، تساں کوں میں آکھݨ چاہیدا، تساں فلسطین دا حال ݙیکھو۔ اللہ دی قسم ہے، عرباں دا حال ݙیکھو، جیندی اپݨا فوج کونی۔ ایران دا تساں حال ݙیکھ سڳدے وے۔ او کتا، اسرائیل ائوں امریکے کتن، ݙیکھو گھݨا ظلم کریندے پئن۔ الحمدللہ اساں اٹومک پاور ہیں، اینڈ اساں کوں فیلڈ مارشل سید عاصم منیر بھی مل ڳئے، الحمدللہ۔ کہیں کوں طاقت کانی اساݙے پاکستان تے کوئی انگلی کھڑے تے انگلی نہ ہوسس۔ انگلی صرف ایں کھڑی کرے، انگلی نہ ہوسس۔ انڈیا دا تساں حال ݙٹھا ہوسی۔ خود کوں سمجھیندا میں ایں ہاں، میں اوں ہاں، کیا اینڑے توں؟ تساں ون ڳئوں دا موٹر پیو مودی۔ تساݙا کیڑھا؟ پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد۔ انشاءاللہ اساں بݨے اسرائیل کوں ختم کرݨ واسطے ہیں، کیونکہ پاکستان اوہو اسلامی ملک ہے جیندے کنے اٹومک پاور ہے۔ الحمدللہ اساں نہ کہیں نوں جھکسوں نہ کجھ۔ اگر پاکستان کوں اللہ پاک بݨائے تاں اسرائیل دے خاتمے واسطے ہی بݨایا ہے، بس۔ صرف اسرائیل دے خاتمے واسطے پاکستان وجود دے وچ آیا۔ الحمدللہ اسرائیل ختم تھیسی، امریکہ کتا۔ ایویں کوئی وقت آسی جے کوئی ظلم کریندا پیا نا، خدا دی قسم دے، خدا دی لٹھی بے آواز ہے، ایویں غرق تھیا ویسی۔ آمین، انشاءاللہ غرق تھیسی۔ یار، اللہ دی قسم ہے، جݙاں دا سپریم لیڈر آیت اللہ خامنہ ای شہید تھی ڳئے نا، اللہ دی قسم تے یار، اساݙا مسلمان الحمدللہ جھکیا کہیں دے اڳوں نہ، نہ امریکہ کتے دے اڳوں، نہ اسرائیل چوہا ہے، چوہا اسرائیل۔ امریکہ دا کتا ہے، او امریکہ جیویں آکھیندا ایویں کریندا ہے۔